لېكسىيەنىڭ داۋامى بۈگۈن چىسلانى ئېيتماپتىمەن، تولۇق باشتا ئېيتقان، ھە. بۈگۈن چىسلا ھازىر 2022-يىل 12-ئاينىڭ 13-كۈنى، ۋەتەندىشىم. ئەندىكى ھېلىقى خەۋەرنىڭكى يەنە داۋامى. دېدۇق، سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىغا تەرەققىي قىلىشنىڭ ئالدىنى ئېلىش. مەسىلەن، بالى ئارىلىدا سۆھبەتلەشكەن سۆھبەتنىڭ پىرىنسىپ خاراكتېرلىك مەقسىتى. ئىككى دۆلەت، ئامېرىكا، جۇڭگو رەھبەرلىرى مۇنداق ۋەدە بېرىشتى. ئىككى تەرەپ كىشىلىك ھوقۇق، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشى ۋە ئىقتىساد مەسىلىلىرى توغرىسىدا ئىختىلاپلار ئېغىرلىشىۋاتقان بىر پەيتتە، ئىككى تەرەپ قايتا-قايتا ئالاقىدە بولۇشنى كۈچەيتىشى كېرەك. بالى ئارىلىدا ئىككى دۆلەت باشلىقلىرى سۆھبىتىنىڭ مەزمۇنى. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى سۆھبەتتىن كېيىن. دەنىيېل كرېنبېرگ، لاۋرا روسېنبېرگېر ۋە رىك ۋوتېرس ۋەكىللەر ئۆمىكىنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئۆتكۈزۈلگەن يۇقىرى دەرىجىلىك سۆھبەتتە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى رىقابەتنى مەسئۇلىيەتچانلىق بىلەن باشقۇرۇش ۋە ھەمكارلىشىشنىڭ يوشۇرۇن ساھەلىرىگە ئىزدىنىشنى مەقسەت قىلغان. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى رېد پرايس ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. دەنىيېل كرېنبېرگ، لاۋرا روسېنبېرگېر، رىك ۋوتېرس ۋەكىللەر ئۆمىكىنىڭ جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتى سەمىمىي ۋە ئەمەلىيەت خاراكتېرلىك سۆھبەت بولدى. بۇ دۆلەت ئىشلار، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى رېد پرايسنىڭ باياناتى. باياناتچى رېد پرايس يەنە مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ئەمەلدارلىرى جۇڭگو ئەمەلدارلىرى ئوچۇق قىلىپ مۇنداق دېدى. ئامېرىكا جۇڭگو بىلەن داۋاملىق رىقابەتلىشىدۇ. ئامېرىكىنىڭ مەنپەئەتى ۋە قىممەت قاراشلىرىنى قوغدايدۇ. پىرىنسىپنى ئاساس قىلغان خەلقئارا تەرتىپنى قوغدايدۇ. ھەم بىز ئىتتىپاقداشلىرىمىز ۋە شېرىكلىرىمىز بىلەن زىچ ئىتتىپاقلىشىمىز، قەدەمنى ماسلاشتۇرىمىز. ۋەكىللەر ئۆمىكى يەنە جۇڭگودا خاتا ھالدا نەزەربەند قىلىنغان ۋە چېگرادىن چىقىش چەكلەنگەن ئامېرىكا گىراژدانلىرىنى دۆلەتكە قايتۇرۇپ كېلىش مەسىلىسىنى تەكىتلىدى، دەپ كۆرسەتتى باياناتچى رېد پرايس. ئامېرىكا ۋەكىللەر ئۆمىكى جۇڭگونى زىيارەت قىلىپ بولۇپ، كورېيەنى زىيارەت قىلىدۇ. بۇ خەۋەر رېيتېرسنىڭ خەۋىرى، مۇشۇ بۈگۈنكى خەۋەر. ئامېرىكا ئاۋازىدا ئېلان قىلىندى. يەنە بىر كىچىك ماۋزۇ، دىققەت قىلىڭلار. تۆت تەرەپتە بوران-چاپقۇن كۆتۈرۈلدى. شى جىنپىڭ قانداق يىغىشتۇرىدۇ، يەنى ۋەزىيەتنى قانداق يىغىشتۇرىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا قايتا سايلاندى. ھەقىقىي ھوقۇق، كەچۈرۈڭلار، ھوقۇقىي باقۇۋەندىلىككە ئېرىشىپ، گۈلە قەقەلىرى ئېچىلىپ كەتتى. لېكىن بىر ئاي ئۆتە-ئۆتمەيلا جۇڭگودا ئاق قەغەز ئىنقىلابى پارتلىدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا جۇڭگو پارتىيە ئىچىدە زىددىيەتلەر كەسكىنلىشىپ كەتتى. ئامېرىكا ۋە غەرب دۇنياسىنىڭ جۇڭگودىن ھوشيار بولۇش بىلەن بىرگە قوللانغان مۇناسىپ تەدبىرلىرى توختاپ قالمىدى. بۇنداق ئەھۋال ئاستىدا رەئىس شى جىنپىڭ جۇڭگودا ھازىرقى ۋەزىيەتنى قانداق يىغىشتۇرۇپ ئالىدۇ؟ بۇنىڭ ئىچىدە تۆت-بەش ئوبزورچىلار بار ئىكەن. ھېلىقى ۋېي جىڭشىڭ دېگەنلىرىم بار ئىكەن، ئۇنى قالدۇرۇپ قويدۇم، ۋەتەنداش. مۇشۇ ماۋزۇدىن، مەسىلەن، رەئىس شى جىنپىڭ جۇڭگودا ۋەزىيەتنى ئەمدى قانداق يىغىشتۇرۇپ ئالىدۇ دېگەن نۇقتىدىلا ئۆزىڭىز پىكىر قىلسىڭىز، تەسەۋۋۇر قىلسىڭىز بولدى، ۋەتەنداش. كەچۈرۈڭ بىزنى.